قاعد اسولف مع حبيبي. انت تعمل اللي انت عايزاه مبدئيا، يعني مبدئيا يا حتماته انت تعمل اللي انت عايزاه. فتعال نشوف. يلا، واحدة ترمي علينا قلم، رحت كده بقى، فاهم انت؟ سوبرمان بقى، سوبرمان والسرعه، ورحت ماسكاه كده بقى، فاهم؟ عشان ايه؟ نسيت، استنى اشوف. البنت: اسفه والله بالغلط. انا: لا عادي، ما صار شيء، شفتيني وانا امسكه كده yo wow. البنت: شكرا يا الديفا. انا: العفو صديقتي، صديقتي، العفو، العفو، عادي، العفو عندي المقدره. انا مسكت القلم هيك هيك. حبيبي مصدوم كيف دافعت عنه. حبيبك الحين دافعتي عني. أوه. ولد، ايش فيك يا ولد؟ عامة يا حتمات، سوي اللي تبيه. عادي عادي، انت سوي اللي تبيه، هو ما يسوي شيء، هو ما يسوي شيء، انت سوي، وانتوا سووا like.